محمد صلی اللہ علیہ وسلم ایمل ہوں جی ڈنگران نو جانوراں نو ساری شے نو اللہ تعالی نے پیغمبران کی شان دسی ہوں جی پیغمبران کی پہچان کرائی ہوں دیکھنا میرے پیغمبر کے مقابلے سے گستاخی نہ کرنا نام سن لو تو کل ڈلے چھوڑ دو پیغمبر کے مقابلے سے گستاخ نہ بننا این معلوم ہوں وہ جی سفینہ ترے جاندے سن سفینہ ترے جاندے سن نا اگے آ گیا ایک بڑا سارا شیر ببر وہ لگا کب مارنا فرمان نے سمینا نے سوچا بھی میرے کو تلوار نہیں تیر نہیں ڈانگ نہیں سوٹا نہیں گولی نہیں کوئی اور چیز نہیں میں کہ اس شیر دا مقابلہ کرا اجے سوچ دینے تے فرمان نے کہ اجرا نو چیتا آ گیا ایک ہتھیار دا اجرا نو چیتا آ گیا ایک ہتھیار دا اچھی آواز شیر تائیں پکار دا اے میاں غلام مکی مدنی سردار دا شیرا سمجھ کے میرے والے آئی جس لے آکھیا تے شیر نے نینی پا لئی معلوم ہوندا تمام جانوراں نوں تمام شین اللہ نے پیغمبر دا شان دسیا ہوندا نینی پا لئی جا اپنی برادری نوں کہہ دیندا ہے کہ اے پیغمبر دا غلام ہے اے ساڈی خوراک نہیں چپ کر کے تر جا میں تے پھسیا پیا خدمت واسطے تے نال تریا جاندا ہے جس نے بنا آ گیا سارے جنگل دا اوتھے کھلو کے نیوی پا کے پو مار کے تم بھرا کے اخیر دی سلامی دے کے شیر تر گیا اے تے اودو دا واقعہ ہے نا تے اہل حدیثاں تانوں مبارک ہون لوگ کہندے نے اہل حدیثاں وچ ولی نہیں تے میں کہنا خدا دی قسم جی اہل حدیثاں وچ ولی تے ولی ہے نہیں کہ دینے ولی ہوندا ہی اہل حدیثاں وچ نے مولانا عبداللہ غزنوی رحمتہ اللہ علیہ دا ایک خادم مولانا فرمان نے بھی جا میرا رکا غزنی لے جا آ ہن دی گل ہے تھوڑا چلا مولانا دو صاحب دے دادا رکا لے کے دیتا جا غزنی لے جا لے گیا پیدل ترنا سی آ درائے تو نہیں سن جی ہونے والے نے تریا جا رہے جنگلوں کے وچوں دی جو اپنا واقعہ آپ بیان فرما دے نے وہ جڑے خادم نے جناب مولانا عبداللہ غزنوی دے رحمت اللہ علیہ کہندے نے اچانک میں دیکھا میرے سامنے ایک شیر آ گیا میں سمجھا بھی بس میری جان گئی میں فوراً نماز ریت لئی ہاتھ مارے زمین تے نماز ریت لئی لے بھی میں اپنے آقا دے سامنے حاضر ہو گیا ہی تے میری جان نکلے تے نماز وچ نکلے ہن تیرے کول جو ہوندی کر لا جس لئی میں اپنے آقا کے ہاتھ بن لے تے نماز آرام نال پڑھن لگ پیا میں دیکھیا بھی شیر نے اجے بھی حملہ نہیں کیتا رکعت پڑھی دو رکعتاں پڑھیاں آخر سلام پھیریا تے دیکھیا شیر نے نیوی پائی ہے تے پوچھ لے لاؤن دیا ہے کی وفا تو نے محمد سے تو ہم تیرے اور یہ جہاں چیز ہے کیا لوح قلم تیرے انہیں نیوی پائی ہوئی ہے تم اپنے آقا دا بن جا ساری اللہ دی مخلوق تیری بن جائے گی تیری آقا ہی تسلیم کرے نال نال تریا گیا فرماندے نے اگے آئی بہت وڈی کھڈ خندق ان تسی تے زیادہ جان دے ساڈے نال آ کر کڑی کڑی وڈیاں اج اسی بندہ ہی گوال لگے ہاں اے سوریا کسے آج تو واسطے گئے تو ریڑی پے تھلے ڈیم دے پانی دے کوڑوں ہو کے چھو کے آئے نے کھایا کبھی اللہ نے بچا لیا وڈی ساری کھائی اس کھائی دے کول شیر کھلو گیا آ کے نال میرے تریا جانا سی میں کھلو گیا بھی تھلے اترا تو پھر تو چڑھ نہ سکا گا کہ جی میں شال مار کے ٹپا تو ٹپ نہیں سکتا ہوں کرا کی پرمند نے شیر نے ویکیا نا بھی اللہ کا ولی ہوں کھلوتا ہے تو سوچنا ہے وہ کچھ شیر نے پیچھا ہو کے میری دونوں لتوں کے پچھوں اپنا سر کڑ لیا مینو اپنے لک تے بٹھا لیا تو شیر پیچھا ہو کے چھال مارتا ہے کتاب کا نام ہے سیرت مولانا عبداللہ غزنوی رحمت اللہ علیہ میاں نذیر حسین صاحب غزنوی رحمت اللہ علیہ واقعات میں عربی دی کتاب ہے فرماندے نے شیر پیچھا ہٹ کے لتاں دے وچوں دی سر کڈ لیندا ہے لک اُتے بٹھا لیندا ہے میں یہ سمجھیا بھی شیر لگا چھال مارن میں پالی جفی کٹ کے شیر دی گردن نوں اینے پیچھا ہٹ کے زور نال ماری چنگی تے اس کھائیوں پرلے پاسے میں اُتوں اتر گیا نال نال شیر تریا جاندا ہے جس نے خطرے دی جگہ ساری ختم ہو گئی شیر پچھا مڑ گیا میں اپنے ٹکانے لگ گیا اج بھی خدا بندے کریم اپنے بلیاں نوں کرامت دکھاندے نے تو اللہ دی رحمتاں نازل ہوندیاں نے اس ویلے میں صرف اینی گزارش کرنی ہاں اللہ کریم جل جلالہ نے سید کائنات محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی اے شان بڑھائی آپ براق کو سوار ہوئے حضور فرمان نے براق تر پیا اینا تیز تریا میری اکھ کھلدی سی کہ میں نہیں سمجھا کہ اکھ نے پہلا ویکھا کہ براق اتنے پہلے پہنچ گئے آخر سارے مقامات عبور کردہ کردہ براق پہنچ گیا بیت المقدس وچ میں دیکھیا بے شمار لوگ اتنے موجود نے میں نہیں پتا ہے کون نے آخر نماز واسطے سرنا کھڑیاں ہوئی نماز واسطے تیاری ہو گئی
کہ میں تکنا پیا بھی ویکھیے کیڑا امام کھلوتا ہے. مینو جبریل نے پھڑ کے مسلے سے کھڑا کرتا. میں نماز پڑھائی, سارے میرے پیچھے پڑھی. نماز تو فارغ ہونے کے بعد جبریل پہنچ گئے, یا رسول اللہ پتا تو نماز پڑھائی کہاں نو؟ حضور آدم علیہ السلام تو لے کے عیسیٰ تک سارے پیغمبر نے تواڈے پیچھے پڑھی ہے. اے نبی سن تواڈا استقبال کرنا ہے. تو جتھے تسی ہوئے اتھے مسلے تے کوئی نبی بھی کھلو نہیں سکتا, آدم پیو بھی کھلو نہیں سکتا, دادا جی ابا آدم بھی نہیں کھلو سکتا, اور جناب ابراہیم بھی نہیں کھلو سکتے, موسیٰ عیسیٰ بھی نہیں تواڈے کے کھلو سکتے. جتھے تسی ہوئے کوئی پیغمبر تواڈی امامت نہیں کرا سکتا. اللہ اکبر. لیکن مولوی مسلح نہیں چھڑ سکتا, پیچھے کھلو ہے گے بھی تسی ایتھے ہی ہو یا رسول اللہ. آدم نادر جو ہے تے نماز بھی میں پڑھونی, تسی پڑھو تے پاویں نہ پڑھو پڑھونی میں ہی ہوں. سبحان اللہ. میں اسے واسطے لکھا سی کہ سڑ جائے زبان اوئے گستاخ نکارے دی کرے توہین جیڑا احمد پیارے دی. اوئے لعنت تمام اسے رب جبارے دی ٹوئی نہ ملسو جگوں اونترائی جامنا اے پیر حقانی دسے خواب سہاونا. اس وقت کے ہور نبی پاک دی کی گستاخی ہے, ہین بھی حاضر ناظر تے جماعت بھی میں کرونی ہے, چاہیے مسلح خالی چھڑ دیا کر یا آپ پیچھے ایویں کھلو رہا کر. اللہ اکبر اللہ اکبر. یا رسول اللہ جماعت تساں کرائی چنگا, نماز پڑھائی, اتنے کچھ تھوڑا دیر خطبے خطبے ہوئے, بہت سونی کلامہ ہوئی ہیں. پھر حضور آدھے نے میں آسمان وال تر پیا. لو جی میں چھیتی لگا جی کہ پینڈا مکاؤں. حضور فرمانے نے میں آسمان وال تر پیا, جس نے میں پہلے آسمان تے گیا تو اتنے جناب آدم علیہ السلام ملے, دوجے تے میں گیا تو اتنے عیسیٰ اور یحییٰ ملے, تیسرے تے گیا تو اتنے یوسف ملے, چوتھے تے گیا تو اتنے ادریس ملے, پنجویں تے گیا تو اتنے ہارون ملے, چھویں تے گیا تو موسیٰ ملے, ستویں تے گیا تو ابراہیم علیہ السلام ملے. پھر میں ادو بھی کہاں چلا گیا, نبی سارے تھلے رہ گئے تو میں سبنا تو اتنے چلا گیا. تے پھر میرے نال گفتگو شروع ہوئی. فاوحا الی عبدہ ما اوحا ما کذب الفؤاد ما رآ. بعض جن نے لوکیاں اج کل نظمہ بنائی ہیں کہ ایتھوں تے ایسی بندہ تے عرشاں تے جا کے گل مک گئی, عرشاں تے جا کے گل مک گئی. تے میں نہ نہیں اوتھے جا کے بھی گل اوہی رہی. زمین تو کی تو سن سبحان الذی اسرا بعبدہ. زمین تو کی ہوئے کہ تو عبدہ عبدو. زمین تو کی سن عبدو, تیرے آسمانہ تے گئے تے گل شروع ہوئی. پھر کی نے سبحان فرمایا فاوہا الی عبدہ, ایٹھا بھی عبدہ تے اتے ہی عبدہ. اے او آسمانہ تے ہر ویلے معبود تے اے پاوے ہیٹھا ہون تے پاوے اتے ہون اے او دے عبد. تے گل کرنے نے موقع ہی اور رہ تے پھر بھی او ہی کی عبد تے او معبود. اگے نہیں جی پردے سے ایک آئی ندا, پردے سے ایک آئی ندا, پردے میں آ پردہ ہی کیا, پردہ اٹھا پردے میں جا, در پردہ کچھ باتیں ہوئی. پردے سے ایک آئی ندا, پردے میں آ پردہ ہی کیا, پردہ اٹھا پردے میں جا, در پردہ کچھ باتیں ہوئی. اور کچھ کری ہوئی اگے نہ تو انو پتا نہ سونو پتا, محبوب کے محب دی گال لے. تے میں انہا اللہ تعالیٰ دے فرماؤں دے نے بلغ ما انزل الیک من ربک فإن لم تفعل فما بلغت رسالته والله یعصمك من الناس. اے میرے پیغمبر جو بھی میں تینوں دسنا سب کچھ پہنچائی آ, تے جے ایک گل بھی نہ دسی تے میں جان لاں گا بھی تو میری ساری پیغمبری ہضم کر گئے ہو. تے کی آنا اگے جی 99,000 اللہ نے کلام کیتا, 33,000 اکھے رکھ رہے اپنے کول تے نبی دے کول, اے نہ کہڑا گل کری. تے 33,000 آکھیا تو خاصا نو دسی تے 33,000 عاماں نو دسی, نرا ہی جھوٹ خدا دی قسم کوئی روایت ایسی نہیں ہوں. جو دسیا جو گل ہوئی ساری حضور نے آن کے دس چھڑی. خیر ایتھے میں جڑی ہن عرض کرنی ہے وہ کی ہے, پہلے آسمان تے کون ملے؟ آدم علیہ السلام. تے دوجے آسمان تے یا تے عیسیٰ علیہ السلام. کوئی جوڑ ہے رل دا ملاقات دا؟ پہلے آسمان تے آدم تے دوجے تے یا تے سچائی دا ہی, دوجے تے نوح تے ابراہیم ملدے. ایوں ترتیب سی نا, تے ترتیب بدل گئی ہے. دوجے تے ملے نے یا تے عیسیٰ, تے تیجے تے ملے نے یوسف علیہ السلام. ہن پہلے تے آدم, دوجے تے یا تے عیسیٰ, تیجے تے یوسف علیہ السلام, تے چوتھے تے
ادریس وہ بڑے پہلے تے جڑے ہشام نے بڑے پچھلے اے ترتیب کی ہے ملاقاتاں دی اچھا تے پنجویں تے ہارون علیہ السلام تے چھویں تے موسیٰ اور ستویں تے ابراہیم علیہ السلام ترتیب سیدھی نہیں اصل گل ہو رہے کھڑیا سی مکے وچوں دکھ ملے سن حضرت نوں بڑے تے اللہ نے سیر کراونی سی تے پہلے آسمان تے وکھایا آدم علیہ السلام نوں تے دسیا کی اے میرے محبوبہ تبلیغ لگائیں کرن جڑا مبلغ میری توحید بیان کرے گا او دی پہلی حالت عالم والی حالت ہو جائے گی اے جڑا نا زینا ترقی دا میرے وال عروج کرن دا زینا جڑی پوڑی چڑھنی ہے نا اے دی پہلی مبلغ دی حالت آدم علیہ السلام والی ہوے گی جیسے آدم علیہ السلام جنت وچ وارا نہیں سی نا کھاندا ابلیس نوں ایویں مکے وچ تو وی انہاں بےئیماناں نوں وارا نہ کھاویں گا آدم نوں جنت چوں نکلنا پیا تے تینوں مکےوں نکلنا پیا گا اے پہلی ترتیب آدم نوں جنت چوں نکلنا پیا تے تینوں مکےوں نکلنا پیا گا تے محبوبہ گھبراوی نا آدم نکلیا سی جنت چوں تے اودے ویری بن گیا ابلیس تے تیرے واری ویری بن جانی برادری تے جنت میرا قرب سی ایتھے بیت اللہ میرا قرب ہے تے اوتھے میرا قرب لے بھی ابلیس نوں بارانہ کھادا تے ایتھے میرا قرب تیری برادری نوں بارانہ کھانی تے اے میرے محبوبہ جے نکلو تے گھبرا نہ جاوی تیرا باپ آدم بڑا گھبرایا سی او بڑا رویا سی تے کیویں رویا سی نکل لگیا آ فرمان نے بن کے طرف زمین کلایا بن کے طرف زمین کلایا عرشوں فرش ٹکایا بن کے طرف زمین کلایا اے عرشوں فرش ٹکایا کر تھی میرے آئے دیس نکالا اسا لکھیا چوڑی پایا جہے زمین تے آ گئے تے زمین وڑ وڑ کھا لے کلے آدم علیہ السلام تے کتے مائی ہوا آپ کوئی بڑی تفریق تے جدائی ہے تے فرمان نے جانی دنیا نہ کر چیڑا ساڈا اگے من گھبرایا ہو پاؤ اسی پردیسی ساڈا وطن دراڈا سانو دم دم غم سوایا ہو تے بابا فرید تے او کہندے نے فرمان نے کون بھیا کون کیا جس ویلے جس ویلے ادو اسی بھی اوتھے ہاسے باغ جنا دے واسو آہے باغ جنا دے واسو آہے اور بت خانے آسے نفس پلیت پلیت چکیتا اسی آپ پلیت نہ ہاسے نفس پلیت چل کھائی لے لیا جی کر آیا انہیں ماریا تباہ کیتا چل کھائی لے لیا منہ پائی لینے گے نفس پلیت پلیت چکیتا اسی آپ پلیت نہ ہاسے اور لوکاں دیاں چوکاں پیاں وسن فریدا کدی اسی وس دے ہاسے میرے محبوبہ تیرے ابا نو رونا پیا سی یہ جنت چھڈ کے وچوں نکل کے تے نکلنا تینوں وی مکے چ پینا ہی اے پہلا سٹیپ پہلا زینہ پہلی حالت تے محبوبہ ترا حوصلہ نہ رہی حالت پیڑی ہوندی ہوندی نکل لگیا گھر چھڈن لگیا گھر چھڈن لگیا امیرپوریو امیرپوریو گھر چھڈن لگیا بڑی تکلیف ہوندی ہوندی ہے تے گھٹ سالے نال وی نہیں ہوئی ہوئی سبحان اللہ جس نے گھر چھوٹے نا تے پتا ادو لگتا ہے پاوے ٹھے کوٹھے ہو نہ ماپیا والے تے جے اتوں گڈیاں بن کے نکلی رہنا تے ہاں ادو آسمان میں جاندیاں جدو ہوں بھی ڈیم ویکھی رہا تو کی آدھے ہو اتنے ساڈا میر پور سی اتنے ساڈے ماپیا دیا قبر نے اتنے ساڈے کوٹھے نے اتوں بھی پانی پھردا ہے تے ہاں ہی بڑھ بڑھ کے آسمانوں نہیں جانیاں پاویں کوٹھیاں ورگے مکان بنا لے پر لطف وہ نہیں ہوتا جڑا کدی اتنے ماپیا والے پرانے کوٹھے جواب دیا لطف آنا اللہ اکبر اللہ اکبر میرے محبوبہ گھبرا نہ جاوی مکہ چھڑنا پینے جی بابے جی جنت چھڑنا پیا سی جس نے مدینے اپڑ پیو نا جی محبوبہ یا علیہ السلام تے عیسیٰ علیہ السلام نو شہید کرن تک نوبت اپڑ پئی سی تے تینوں بھی شہید کرن واسطے نا مدینے اپڑنا ہی دوجی حالت ہی شہادت دی
تے ویکھ لا یا نو میں شہید کروا دیتا تے عیسیٰ نو میں بچا لیا تے محبوبہ آخر تک تیرے نال وی ہو جاوے گی تے میں تینوں بچا لاں گا بدر چوں وی میں تینوں بچا لاں گا شہید ہوندے ہوندے نو میدان احد چوں وی تے میں تینوں ہر حال چ بچا لاں گا کہ کبرامی نہ دوجا درد شہادت والا پاؤنا اے میرے محبوبہ اس واسطے میں تینوں دوجے آسمان تے دو وہ شخص وکھانا جہدے نال اخیر کر چھڑی قوماں نے یا نو شہید کرتا تے عیسیٰ نو شہید کر تک پہنچ گئے تے تیرے نال وی ایویں ہونی ہو تے کبرامی نہ جس لیے اے دوجا مقام بھی تو طے کر لیا نا اے محبوبہ پھر ایں سمجھ لوی بھی مکیو نکلیو توں تے کنانو نکلیا یوسف مکیو نکلیو توں سونیا تے کنانو نکلیا یوسف تے اوتھوں کڈیا برادری نے مکیو تینوں تے کنانو کڈیا بھراواں سچیاں برادری نے یوسف نوں تے اونوں سٹیا خوہ وچ تے تینوں جانا پیا غار وچ او رہیا تین دن خوہ وچ تے توں رہیا تین دن غار وچ تے محبوبہ او خوہ چوں نکل کے تخت تے بیٹھ گیا توں غار چوں نکل کے مدینے دے تخت تے جا گیا نعرہ تکبیر جوڑ رلدا کوئی کہ نہیں سبحان اللہ اللہ اکبر اللہ اکبر محترم اگے آ گیا دوجا معاملہ اے میرے محبوبہ ہن جس طرح حکومت مل جائے گی نا تے پھر نتیجہ کی نکلے گا نتیجہ نکلے گا ادھر یوسف علیہ السلام دے کراہ چلے گئے دانے منگن نو ادھر تیری برادری تری آئے گی اے میرے پیغمبر اے سونے محمد اے سردار عرب تیرے بغیر دعا منظور نہیں ہوندی سانو مکے والے نوں روٹی لبدی نہیں تے قید نے آن ستایا ابو سفیان تبلے لین ڈیا اوتھے مصر دے وچ برادر نے یوسف تبلے لین ڈیا نے کی کہندے یا ایوہ العزیز مسنا و اهلنا الذر و جئنا ببضاعة مزجاة فاوف لنا الكيل وتصدق علينا ان الله يجزي المتصدقين عزیز مصر رب واسطے روٹی دے دے ادھر کی کہہ رہے نے اے سردار عرب اے محمد یا بنا ام اے ساڈے سردارا اے ساڈے وڈیریا اے لا کاندیا فاتیا تو مہربانی کر کے دعا منگ کتے می آسمان تو پوے تے سماما بنا سال نجد دے سردار نو آکھ سانو دانے کلے روٹی تاں ملے گی تیری برادری نو اوتھر وی دانے منگن ڈرے تری دانے منگن ڈرے اللہ اکبر اللہ اکبر تے حضور علیہ السلام نے فرمایا تاں نہیں منگنا ایو تینوں امید ہے میری دعا اللہ منظور کردا ہے ہاں اے محمد پاوے تے وسیلے ہی منگدے پر تیری دعا رب منظور ضرور کردا ہے حضور نے دعا کی تھی یا اللہ می پا ایک شعبی نے آکھا حضور نہیں نہیں پہنگا یا اللہ می پا اللہ مسکنا غیسم مغیسم مریم مریا نافیان غیر آزار آجلن غیر آجل یہ کر کے تو می دی لوڑ پہ دعا منگنی چاہیے اسی جانے می دی لوڑ پہ نا ساڑے جوان ساڑیاں پہنا ساڑیاں تیاں جوان ساڑے لڑکے جوان پانڈے لے لی دنے اڑے اڑے تے بیچ پالے دنے گویا بیچ پالے دنے پشاب بیچ پالے دنے پانی بیچ پالے دنے رنگ ماجون مرکب بنا کے لب دے فضل برڑی برڑا وہ جتھے بیٹھے نے بیچارے سر تے جا کے ساری کسوری روڑ دیندے وہ کر دے نے گالاں بولنے تے آندے نے کولوں ہس دے کھیڑ دے حلال دی اولاد اے کولوں ہس دے کھیڑ دے کی آندے ہن رب نوں آکھ میں پا کے تینوں دھووے آ نہیں اوتھوں نا اے دی منگوندا اے طریقہ استغفر اللہ سب اللہ تعالی قید نازل کردا ہے برڑے دی بےزتی کرنا خدا ناراض ہوندا ہے میں اند منگنا چاہیے حضور دعا کر دے یا اللہ می پا صحابہ فرماندے نے اسی ویندے سا مطلب بالکل صاف ہے کتے بدلی نہیں جتلے حضور دعا کر دے نے اکھاں دے می اکھاں دے آنسو باری دی طرح جتلے ڈگن دے پیا اللہ دی طرف آرزو کر دے آیا کہ بدل آسمان دا بھی ورن دے پیا جتلے اکھاں ورن لگ پیا رب دی خاطر تے آسمان دا می بھی پہن لگ پیا بدل وسن لگ پیا صحابہ نسن لگ پے رسول اللہ ممبر تے کھلوتے ہسن لگ پے آئے سان کھالیاں خالی سن جس نے واپس مڑے تے سانو وچ تر تر کے لنگنا پیا سات دن تک اس طرح بارش ہوندی رہی اوہ آدمی اٹھ کے آکھن لگا یا رسول اللہ ہن تے کوٹھے بھی ڈھہن لگ پے نے آپ نے فرمایا دعا کی تھی اللہم حوالینا ولا علینا اللہ میرے آ ساڑے دوارے دوارے بدل لے جا ساڑے تو بدل ہٹا لے صحابہ فرمانے ہیں اسی انگلی الوین دے ہیں جیویں انگلی پھر رہی سی نا اے بدل انگل دے نال نال پیشان ہٹ رہی سی اللہ پر جیویں مولا چاہے جس لئے فضل فضل کرم دے آ جاوے سبحان اللہ سبحان اللہ ایک بری میری دعا بھی منظور ہو بدل آیا بڑا چوکھا سارا لگا میں تفریر کرن 12 بجے دا ٹائم ہے تے لوگ لگے اٹھن میں آکے بہ جو کوئی مینی پہنا آج انشاءاللہ اور رب دی قدرت مین نہ پیا مطلب بالکل صاف ہو گیا میں تقریر خوب جگا کے کر لے کچھ عرصے دے بعد ادھر جان دا پھر اتفاق ہویا
تے میں ایک سیٹ تے لگا بہن گڈی چ ایک آدمی بڑا سونا بابا سونی داڑھی متھا چوڑا متھے تے میرا سونا کھلا کرتا پایا بلیاں بزرگاں والا تے دوڑ کے میرے پیری آن ڈگا پیراں میرے نوں چومے متھا اپنا رگڑے پیراں تے تے آکھے کی ایک پوت دے چھڑ میں آکھا میں دیاں پوت آکھیا ہو کدی میرے پیراں نوں چومے کدی گوڑیاں نوں ہاتھ لاوے ترلے لے بڑا پیڑا حال تے بونکے دیہڑے میں آکھا تینوں یہ غلطی کتھوں لگی ہے کہنے لگا غلطی آ میں بڑے چیر کا تین لبتا رہا بڑے چیر کا تین ڈھونڈتا رہا آج سواب نے لب گیا تو میں تین چھڑنا نہیں جب تک تم میرے پت نہ دے میں کیا پلے پھسے وہ تین مغالتا کیون لگا ہے کہنے لگا مغالتا تو ہو نہیں جب بدل آن لگا جی تم آخیا نہیں میہ پہ میں وہدا ہاں جی تم ہاتھ مارا نا تو بدل اتنے آسمانہ سے کتنے نہ رہا تیرا آسمانہ ہوتے اشارہ اثر کرتا ہے تو پوت نہیں دے سکتا سبحان اللہ آپ ہی انہیں میرا سب کچھ بنا لیا جناب کرامت بھی بنا لی ولی بھی بنا لیا میرے وہم وچ بھی نہیں تو سب کچھ مینوں سمجھ بیٹھا ہوں ذرا اندازہ فرماؤ جی میں ہوں دکاندار جی ٹھڈ ہوں بے ایمان یہ کمانی ہوں دنیا تو میں انہوں آتا سہی لگ چپ کر رو کے نہ ہوں دسی ہے گل ایویں ہی کہ پوت تین ہوں مل جائے گا چپ کر رو دسی نہ گاہ کسی سبحان اللہ تو پتا ایسا جملہ میرا کتنا کام کر جاتا اجے میں آخنا ہی سی تو انہیں میرے کو ہٹ کے تیجے نو آخنا سی او ولی ہوں تے گاں نہ کہوں دسی انہیں تیجے نو آخنا سی او ولی ہوں گاں نہ کہوں دسی اس طرح لوگ مشہور کر دیں اپنے آپ جی میں زنانیاں باہر کتنے بیٹھی ہو پخانے تو ایک جنی نال پخانا کر رہی ہوں دوجی کو جا کے آدمی تینوں میں گل سنا پر کسی گل نہ کری وہ اتوں ہٹ کے دوجی کو تر جاتی ہے شاید ادھر ہنیرا ہوں دو تین کام کر دیا کٹیا تری جانے زبان نال تے فرند کی ہے میں وہ کو سنی تم گانا گل کری وہ آدھے نہیں کر دی وہ اتوں ترکتی ترکتی لپڑ جاتی ہے پہنا کہ گل نہ کری وہ جی اتنے ہوں گل پنڈو پرلے پاس اپنی ہوں کہ جی میں کرونی ہوں اپنی پرستش ہے تو میں ادو یہ نہیں کر کے دینا پتر منگنا ہوں آنا ہاں تو میں آخر بس اس قوم میں کہنے کی کافی ضرور جن بہت ہی ہنگر مار اتنا ہی بڑا بری بن جاتا انج نہ کچھ بھی بولے کھ نہ انہوں آتا ہوئے نہ دین نہ دنیا نہ بہن نہ اٹھن نہ کپڑے پڑھ بلکہ جن کپڑے لے جانے نہ سارے گل دے انہیں ہی بہت اپڑ جاتا ہوتا اس قوم میں انہیں بہت ترقی پائی روحانی استغفر اللہ استغفر اللہ میرے محترم بھائیو اللہ کریم کے پیغمبر نے دعا کی ادھر منگتے نے دانے برادر نے یوسف ادھر منگتے ہیں دانے برادر نے محمد صلی اللہ علیہ وسلم اللہ کریم نے ارشاد فرمایا میرے محبوبہ پھر وہ بھی بڑا آ جائے گا تو جس لیے حکومت مل گئی تو پھر کریں کی ادب نال چکھن تے تو خط لکھے گا میں محمد علاقہ سر روم یہ چٹھی محمد رسول اللہ والوں آئے روم دے بادشاہ کیسر وال چٹھی سب تو پہلے لکھن کا کن رواج پایا سی صرف یہ بھی تیری چٹھی دے پاس تیرا راج تیرا پاک تیرا وقار بن جائے گا نہیں قوم دے وچ محبوب بن جائے گا جی ہارون علیہ السلام قوم دے وچ محبوب سن اے تو بھی محبوب بن جائے گا وہ جنہوں تے راج کرے گا وہ تینوں محبوب بھی سمجھن گے تیرا راج ایڈا پیارا ہوئے گا تیری حکومت ایڈی چنگی ہوئے گی تیرے نال ہر کوئی محبت کرے گا ادو تیرا ہارون والا مقام ہوئے گا تے ویکھی جس لے راج بندے دے قبضے چ ہوئے نا تے پھر نیرا پورا جس لے محبت لوگ کی کرن نا تے محبوب تے محب آپو چ بہت کھل جاندے نا تے جس لے زیادہ کھل جان نا بے تکلف ہو جان تے روب اڑ جاندا ہے پر تیرا روب دن دن ودھدا جائے گا حتی کہ اینا روب پے جائے گا جویں موسیٰ علیہ السلام دا روب بنی اسرائیل دے اُتے سی مجالے جو کچھ بھی جانتے نالے سمجھن محبوب تے نالے ہون مرعوب دو چیزاں نالے سمجھن محبوب تیری حیثیت ہارون والی تے نالے ہون مرعوب تیری حیثیت موسیٰ والی چھویں آسمان تے اس واسطے موسیٰ وکھایا جس لیے سارے پاسے لو تیرا اچا مقام میں ہو جائے گا تو ادھر سمجھ لمی جی میں اللہ پاک نے ارشاد فرمایا اے ابراہیم انی جاعل کا للناس اماما ستواں آسمان ابراہیم بخائے اے محمد الرسول اللہ قیامت کی ساری کائنات دا میں تینوں امام بنا چھڑیا یہ ترتیب ہے جناب علی انبیاء دی ملاقات دی چیتا رکھنا کئیاں مولویوں نے یہ پتہ میں پوچھا کئیاں بڑے بڑے انہیں ترتیب یہ تفریق بڑی ہے ادھر یہ پاڑے کس طرح ملتے ہیں مولوی ڈبل ڈبل ملتے رہتے ہیں ایک مولوی انہوں نے پوچھا جا یار اسی آنے اللہ صلی اللہ محمد والا آرے محمد کے میں نہ کی ہے اگر یا اللہ رحمت پہ نبی پاک ہوتے اج تک بہت زور پڑھ دے دیندے نا دروشی ہوتے میں انہاں چوں کہن پوچھیا میں آکھیا دس کا بلا حضور کی نے حضور رحمت للعالمین نہیں
اکھے یقین حضور رحمت اللہ العالمین تے میں کہ جڑا آپ رحمت اللہ العالمین ہے اودے واسطے میں تے تسی دعا کرنے یا اللہ اے نا تے رحمت نازل کرے تے اے دس کھا او کیڑی رحمت ہے رب کول باقی دی جڑی ساڈے آکھن نال نازل کرنی ہے حضور تے میں پوچھن آکھ لگا گل تے کی تے میں کہ پھر ادو کی درود نہ پڑھی بس یا تماشا ہو جائے او سچی گل ہے چنگا بڑا پڑھیا لکھیا تے ڈور پورا ہو گیا میں آکھا اینو کی میں آخیا دس تیرے میرے کہنے رب نے کہڑی رحمت ہے جی اپنے نبی تک کرنی ہے اللہ صلی اللہ محمد اے اللہ رحمت پہ جو اوپر رسول کریم علیہ السلام دے تے معلوم ہویا نا میرے تواڈے کہنے نال اللہ نے من لینا ہے تے رحمت بھیجنی ہے حضور تے جو رحمت نہیں نا پھر ہوئی ہوئی تے میرے تواڈے آخر نال ہونی ہے تے جے کوئی رحمت ہے نہیں تے اسی آکھ آنے کی ہاں تے دعا کی منگنے ہاں مولوی ڈور پورا ہو گیا اگے پھر یہ جواب کی ہے میں کہ تینوں نہیں میں دسوں تھی جی بہت درودی ہو نا تینوں نہیں میں دسا تر سوچ رہا بھی درود آنے کیوں ایک تو ہے رب نو آخنا یا اللہ رحمت بھیج وہ کول تو پتا ہے تو بھیج دے گا تو ایک درود ہے صلی اللہ نبینا صلی اللہ محمد رحمت ہوے کہ میرے والوں تیرے کول ہے اسی تو اللہ صلی اللہ محمد اللہ رحمت بھیج تے کول تو ہے تو انہوں نے تم کر میرے دوستو اور عزیزو بزرگو بھائیو مائیو اور بہنو اللہ تعالی سانو محمد رسول اللہ کا مقام سمجھن دی توفیق عطا فرمایا آمین جس نے کہا اوپر اللہ پاک نے فرمایا میرے محبوبا دنیا تو آیا میرے کول میرے واسطے کی لے کے آیا یار یار کول آؤں نے محبو محبا کو محبوبا کول آؤں نے کہ تو میرا غلام تے تو میرا بندہ تے تو میرا رسول تے میں تینوں بڑی عزت دیتی تے بڑی شان دیتی میرے کول آیا میرے کول لے کے کی آیا میرے واسطے یا اللہ میں تیرے کول کی لے کے آیا تیرے کول کدی کمی ہے لے میں تیرے کول ایک شے لے کے آیا کیڑی اتحیات اتحیات للہ وصلوات وطیبات ہر قسم دیا بدنی عبادت زبانی عبادت مالی عبادت محمد دیا ہے گی تیرے واسطے صلی اللہ علیہ وسلم اتحیات زبانی عبادت اتحیات للہ وصلوات بدنی عبادت وطیبات مالی عبادت ساری تیرے واسطے نے اے اللہ اس محمد دیا صلی اللہ علیہ وسلم یہ زبان نال سفتاں کرنا تے تیریاں یہ قربانی کرنا تیرے نام دی یا اللہ پاک یہ بدن نال نیواں ہونا تیرے اگے سجدے کرنا تیرے اگے ہاتھ بننا تیرے اگے کھلونا میں تیرے اگے میں اکا پکا ہی تیرا انا صلاتی منوسکی بمحیایا بمماتی للہ رب العالمین جس نے اللہ پاک کی خدمت یہ عرض کی تھی اللہ خوش ہو گیا کہنے لگا میرے محبوبا جڑا تو ہمیں چاہیے سی وہی دیتا ہی میں میرا وہی حق ہے اے میرا ہی حق ہے اور کہے دا حق نہیں زبان نال کہے جپنا زبان نال کہے وظیفے پڑھنا کہے ورد کرنا میرا ہی حق ہے کہ بدن کہے کہ نماز دینا اے میرا ہی حق ہے اور مال کہے دی اتو قربان کر دینا اے میرا ہی حق ہے تے لے پھر میں تینوں ایک شہ دیواں کیڑی السلام علیکم السلام علیکم ایوہ النبی و رحمت اللہ و برکاتہ میرے پیارے پیغمبر تیرے تے میری سلامتی تیرے تے میری رحمتاں تیرے تے میری برکتاں تے حضور علیہ الصلوۃ والسلام کتھے پہنچے ہوئے نے کیڑے مقام تے اپڑے ہوئے نے جتھے کوئی جا نہ سکے تے اوتھے حضور نے پھر امت یاد آئی آپ نے السلام علینا و علی عباد اللہ الصالحین یا اللہ ساڈے تے بھی تیرا سلام تے میرے جڑے بندے میرے جڑے امتی نے تیرے نیک بندے یا اللہ او بھی تیرے سلام تو محروم نہ رہے کتھے پہنچ کے سانو گناہگاراں نوں یاد کیتا ایسے جڑا ممبر بن جائے نا جنہاں چر بنتا نہیں انہاں چر آندا ووٹ دیو تہاڈیاں گلیاں پکیاں بنا دو تہاڈے پنڈ مدرسہ تیار کر دو تہاڈی ساری لوڑاں پوریاں کر دو تے جیسے اسمبلی چ آ جاندا کھڑی ہوئی ڈی اتری آ جڑا اوتھے اپڑ جاندا اونوں پیچھے ہی بھول جاندا ساڈے ایک وزیر بن گیا انہوں ملنے واسطے گئے بندے السلام علیکم جی کون ہے تم وہ جی میں تھوڑا سپورٹر ایک ہوں ووٹر ایک ہوں سپورٹر میں تھوڑا جی سپورٹر نہیں میں تین جانتا نہیں آتا جی میں 10,000 روپیہ تھوڑے سے لاتا بندے لیا لیا بس میں کنے بہاڑے
ایک ایک بوڑھی میں بھی برگے پا کے کئی کئی دن بنائی تھوڑی خاطر کہ ہوں میں کون ہوں کہنے لگا اچھا پتا ہی وہ جو ووٹ لے رہے وہ ووٹ لے رہے نوٹوں کا تے نوٹ تو میں لیا ووٹ تم میتھوں کی لبنا جس لیے اتنے پہنچ گیا پیچھا بھول گیا لیکن میرا نبی جتنے پہنچا اتنے کوئی نہیں پہنچیا کہ پیچھا میرے نبی اتنے جا کے یاد آیا تو کی کہتے ہیں میرے اللہ مینو سلام دیتا ہے تو میری ایس امت گناہگار نے اپنی سلام میں شامل فرما والا عباد اللہ الصالحین کون سی فرشتہ کھڑا وہ جس نے معبود تے عابد دی ساجد تے مسجود دی حاکم تے محکوم دی بندے دی تے آقا دی خدا تے رسول دی گفتگو جو ہے سنی نا پیاری پیاری تے کون فرشتہ آندا ہے اشہد اللہ الہ الا اللہ ما اشہد ان محمد عبدہ گل نہیں جو مکیے جو ہوئی گا ما اشہد ان محمد عبدہ ورسولہ فرشتہ کولوں کہنے لگا میں گواہی دینا آ اللہ ہے اوپر اللہ ہے کہ آ جڑا کول گلاں کردا ہے یہ بندہ ہے یہ رسول ہے اے ہویا مکالمہ آسمانہ ہوتے مکالمہ ہویا تے اللہ پاک نے فرمایا میرے محبوبا اے میرا تیرا مکالمہ جڑا اتے ہویا نا اے اپنے نمازیوں نوں سکھا دے اے غور نہ پڑھیا کرن تے میں انہوں نے معراج دا درجہ عطا فرما دیاں گا میرا تیرا مکالمہ ہمیشہ یاد رکھیا کرن بھی اللہ دی رسول دی آ گل ہوئی سی اے تسی حوالہ پوچھو کتے لئی ہے مرکاب دا حاشیہ علامہ امام حنفی جی نہیں خیر میں ہنے دسنا تانوں نام ذہن چوکھڑ گیا اے انہاں سارا لکھیا مشکات دا حاشیہ کن لکھیا ہے حنفی عالم ہے بہت بڑا لو میں ہنے دسنا سویرے جی نام بھول گئے نا ایک پنڈ دا ہنے آ جانا انشاءاللہ علیہ وسلم انہاں نے لکھیا ہے اور بڑے مسلمہ امام نے بڑے محترم امام نے بڑے مکرم بزرگ نے انہاں یہ لکھیا ہے خیر حضور علیہ الصلوۃ والسلام گفتگو تو فارغ ہو کے ہن واپس مڑتے ہیں جنت دیکھیا جہنم دیکھیا سب کچھ دیکھیا واپس مڑے تے جناب موسیٰ علیہ السلام تک جڑے آئے تے موسیٰ پوچھتے ہیں یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ پاک نے اوپر بلایا سی کی ملیا جی فرمایا اللہ پاک نے مینوں 50 نمازاں دتیاں نے تے دیہاڑی دی 50 پڑھیا کرو موسیٰ کہنے لگے یا رسول اللہ 50 پڑھنیاں کرنے میں بندے ویکھے نے اے من تے سلوا جنہ دے جو انہاں کھائی آؤں دے گوشت حلوا تے جے کم آکھو جان دے فض ہا بان تا ربو کا فقات لا انا ہاؤنا پائے دوں اسی اتھے بانگے لڑائی توں کر حضرت 50 نمازاں انہاں نہیں پڑھنیاں کٹ کرا لو حضور نے دعا کی تھی ربنا خفف عنا ہن امت ونو ہو کے حضور بول دے ربنا جمع دا سیوا ہے اے اللہ ساڈیا ساڈے تے کچھ کٹ کر اے نہیں آکھیا یا اللہ میری امت تے کٹ کر اپنے آپ نو وچ شامل کر کے دعا ہوئی اے اللہ ساڈیا کچھ کٹ کر دے فرمایا 10 معاف پھر موسیٰ پوچھ رہے ہن کی نہیں فرمایا ہن تے 40 رہ گئے نے اکھیا حضور میں بندے ویکھے نے 40 نہیں پڑھنی پھر دعا کی تھی پھر 10 معاف اکھیا ہن کی نہیں جی موسیٰ کہتے ہیں آپ نے فرمایا ہوں 30 رہ گئی ہیں اچھا حضور انہوں نے 30 نہیں پڑھنی پھر پوچھا 10 معاف ہو گئی ہیں پھر پوچھا موسیٰ نے سامنے ہوں کی نہیں ہے فرمایا اے موسیٰ ہوں تو 20 رہ گئی ہیں یا رسول اللہ نے 20 نہیں پڑھنی ہیں پھر دعا کی تھی پھر 10 معاف پوچھا موسیٰ نے سامنے ہوں کی نہیں ہے فرمایا ہوں تو 10 رہ گئی ہیں موسیٰ کہنے لگے حضرت جی انہوں نے 10 بھی نہیں پڑھنی میں بندے دیکھے نے انہوں امت اگر نہ تو دیکھ تو اڈی امت طاقت نہیں رکھ دی پھر دعا منگو کٹ ہو جائے پھر دعا کی تھی حضور نے پھر 5 رہ گئی ہیں موسیٰ پوچھ رہے ہوں کی نہیں ہے فرمایا ہوں تو 5 نے عرض کر دینے یا حضرت ایک پھیرا مار چھڑو انہاں 5 بھی نہیں جے پڑھنی سبحان اللہ اللہ پاک موسیٰ علیہ السلام پلا کرے کہ تھولی کی ٹھان آئے نہیں تے آقا میرا سرور کائنات سید کائنات محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے ساڈے واسطے 50 لے آئے جی تے جنہاں کولو 5 نہیں پڑھی جاندی 50 کتھے پڑھنی سن موسیٰ کہن لگے حضور انہاں 5 بھی نہیں جے پڑھنی میں بندے ویکھے ایک باری اور عرض کر چھڑو حضور نے فرمایا موسیٰ جی 5 بھی نہ پڑھن دے او میرے امتی کا دے میں انہاں دا نبی کا دا اللہ اکبر فوراً آسمان تو آواز آئی میرے محبوبا 5 مان لیاں نے نا چلو 5 تواڈے والوں تے 50 دا ثواب میرے والوں 5 پڑھی پڑھائی جاؤ ثواب میرے لو پورے میرے والوں فرق نہیں پائے گا میں 50 دا ثواب دیاں گا اللہ تعالی باقاعدہ نمازاں پڑھن دی توفیق عطا پیغمبر دے کولوں کی ملیا صحابہ نو نمازاں پیغمبر دے کولوں کی ملیا میں ایک روایت بیان کر کے ختم کرنا حضور دے کول صحابہ بیٹھے ہیں حضور دے کول صحابہ بیٹھے ہوئے ہیں
کہ حضور نے آپ سے ابھی کیڑا کیڑا ہے؟ جناب ابو بکر، جناب عمر، جناب عثمان، جناب علی رضوان اللہ علیہم اجمعین. گلا کردیا کردیا اس وقت پہنچ گئی گل، حضور فرماؤں نے آ جی دنیا نے، اے ابو بکر اس دنیا میں مجھے کوئی شے چنگی نہیں لگتی، صرف ترے شے مجھے چنگی لگتی ہیں ساری دنیا میں. آقا تمہیں کہڑی کہڑی شے چنگی لگتی ہے؟ کیا سہانی مجلس ہے، کیا پیاری پیاری گفتگو ہو رہی ہے. سانو کدی چنگا لگو سنا دے تمباکو کتوں لیا سی؟ بڑا ودیا بھائی بلے بلے، اے گلیچا کتوں آیا ہے؟ اسی جی تھے کریں گے تو روٹی پکاؤ دوں تو جانے تھوڑی شہی میں دے رہی ہیں، پھر آدھے نے ادھروں نہیں لگ گیا یہ ادھر آئی ہیں، تو پھر چپ کر کے بہ جانے ہیں. کن بھی ٹل مارے سارے کو کتوں اتنے جایا جانا، تو سانو اتوں کتوں آنی ہے؟ سڈیا شوق، سڈیا محبت آ نے، سڈے پیار یہاں چیزوں نال نے. یہ حضور کی گل آپ فرما رہے ابو بکر محنت ساری دنیا تو ترے شہی پیاری لگ گئی، یار سنا کہڑی کری؟ آپ نے فرمایا ایک تو مینو خوشبو نال محبت، خوشبو نال اللہ سانو بھی توفیق عطا فرمائے، خوشبو نال محبت ہوے تے پھر سگرٹ نال محبت نہیں رہندی، حکے نال محبت جنی بو حکے چ ہوندی ہے میرا خیال ہے سڑے چھپڑ جو بھی ہوندی جی اونی خوشبو نہیں ہوندی ہوے. خیر آکھنا میں بھی یہو کوشش پر تو سنتر جمانی کر دیتی ہے، ویکھو کنی پیڑی ہے حکا، نماز پڑھنے آندے ہو تے کس حکا لے آندا ہوے نا نال، آپ اندر آن وڑدا تے حکے نوں باہر کلیار ہوندا، او چوڑے نوں باہر کھلوتا رہندا کہندا چوری توں ہویا تے میں راہ ڈیک نہ، او توں بھریا مانسا گاں آ جا جوتی جو نال لے چلیا تے مینوں وی چوک لا. اوندا نا نا ایتھوں پترا جوتی چنگی آ، توں رو ایتھے، توں ایڈا پیڑا ہے جوتیوں وی پیڑا ہے، جوتی اندر جا سکدی ہے توں کاکا نہیں جا سکدا. اونوں پھر کلاگ دے نوں کول بال چھڑدا باہر باہر لے بوئے چ، کیا اب جوتی نہیں اندر آن وڑدا؟ جوتی پٹھی سیدھی مراب سی نا اپڑ جاندی، تو اجے وی چوڑا جیا بلے کھلوتا ہے. ہن جناب آن لگیا جیب چو کر لیا گتھلی دی گتھلی تمباکو والی، جیب چو کڈ کے پتہ کتھے رکھدا ہے؟ جوتی دے چھتر چ پب میں چڑھا ہوندا ہے، یہو جی کستوری اوہ جا والا تمباکو واسطے تھاں وی اوہ جا لبا، میں آکھیا ہے ہی جوتیاں دے لے. ہن نماز پڑھدا، نماز پڑھ کے واپس آیا، اوتھوں اونوں چک لیا لگا پیڑ ہوکا بسم اللہ الرحمن الرحیم. کیوں جی کدی بسم اللہ پڑھیا ہوگا؟ پیڑ بولو جی کوئی پڑھتا ہوں میرا خیال ہے ہوکا پیڑ والا بسم اللہ کدی نہیں پڑھتا، تو جس وہ پی کے ہٹ دے پھر آدھے ہو گئے الحمد للہ رج گئے ہو گئے، تو جس شاید پہلا بسم اللہ نہیں تو پچھو الحمد للہ نہیں، اجی وہ حلال ہی ہے کی آدھے میں تو نہ فتوا کوئی پوچھو تھی آپ سوئی لو، اور روٹی چنگی بڑی کھان لگی بسم اللہ نہ پڑھیے تو وہ حرام ہو جاتی، شیطان بھی کھانا جی، تے جیڑی شے نال وچ شیطان دی بھائی والی ہو جائے ایمان نال دسو حلال ہوندی ہے پھر کی پڑھدا بسم اللہ اول و آخر ہو، او جی پہلی کھادی شیطان کول اول وچ اس بنا تے باہر اگلوا دی دیے بھئی اے نار رل کے نہ کھا بسم اللہ دی برکت نال، شیطان پھر پیچھے ہٹ گیا، تے جس دے پہلا بسم اللہ نہیں جس دے پیچھے الحمدللہ نہیں تسی جانو حلال ہے کہ حرام ہے. میں گزارش کرتی ہوں حضور نے ارشاد فرمایا مینوں خوشبو نال محبت ایک، تے دوسرا حضور نے فرمایا قرۃ عینی فی الصلاۃ میری اکھاں دی ٹھنڈک نماز وچ، تیسرے حضور نے فرمایا میرا دل کردا رہندا ہے عورت نوں اچا مقام عطا کرا، عورت نوں اچا مقام عطا کرا. اینوں لوگ تماشا بنائی بیٹھے نے، منڈیاں وچ ویچدے نے، برہنا کردے نے، انہاں دے آزاد دی تعریف کر کے تے مل بہتا وٹھدے نے، انہوں نے علاقے لونڈیاں بنا کے رکھتے ہیں، انہوں نے ظلم کر رہے ہیں. میرا دل کردہ عورت کو اچا مقام دیا، یہ تین چیزیں مجھے پسند ہیں. جناب ابو بکر عرض کرتے ہیں یا رسول اللہ مجھے بھی تین شے نال بڑا پیار ہے، فرمایا کیڑی کیڑی شے نال؟ آندا یا رسول اللہ میرا دل کردہ رہندا ہے منہ تو اڈا ہوے چہرہ تو اڈا ہوے تے اکھاں ویکھن والیاں میریاں ہون، النظر الی وجہ رسول اللہ حضور تواڈے چہرے وال نہ ہرلے ویندا ہریا کراں ایک، تے دوسرے یا رسول اللہ میرا جی کردا میری بیٹی تہاڈی بیوی بن جائے میرا یہ رشتہ قائم ہو جائے، تیسرے یا رسول اللہ میرا جی کردا میرا سارا مال تہاڈے مشن تے صرف ہو جائے تے تہاڈا دین میرے مال دی تائید نال تے میرے مال دے تامن دے نال تہاڈا دین دنیا تے پھیلے، میری جان بھی تہاڈے واسطے، میری اولاد بھی تہاڈے واسطے، تے میرا مال بھی تہاڈے واسطے. اتنے نہیں چاہیے مینوں پتہ. جناب عمر رضی اللہ تعالیٰ نے کہہ لیا ابو بکر تینوں یہ تیری شے پسند نہیں ہے تے مینوں وی تیری شے بڑی پسند نہیں، کیڑی کیڑی؟ آپ فرماندے ہیں الامر بالمعروف
والنہی عن المنکر والصوب الخلق. میرا جی کردا ہے ڈنڈے دے زور نال لوکاں نوں نیکی دا حکم منواواں، لوکاں کولوں نیکیاں کرواواں تے برائیاں دے کولوں لوکاں نوں زور دے نال روکاں دو. تے تیسرے اپنا دل کردا میں کپڑے پرانے پہن کے فقیراں والی زندگی دنیا تو گزار جاواں. حکومت بھی کیتی تے رہیا ساری زندگی فقیر. اے کون جے؟ اے عمر کون ہے؟ اللہ اکبر اللہ. اے او جے جڑا کرو حضور نوں شہید کرن واسطے پڑیا تے لکھ دے نے کہ آیا اے عمر، آ گیا اے عمر تقدیر لے آئی آ، اوے آ گیا اے عمر تقدیر لے آئی آ، ستاں آسماناں اُتے پھر گئی دہائی آ، آکھن فرشتے تیری بے پرواہی آ، چلے گا کون تار دی تلوار دی چوک مدینے والے، احمد مختار دی چوک مدینے والے، چپ رو فرشتے اللہ پاک فرماوندا، قدرت میری دا تانو پیت نہیں آمدا، مومن ہو جاسی جڑا مارن نو آمدا، مومن ہو جاسی جڑا مارن نو آمدا. تے کی کرے گا؟ اے میرا عمر مسلمان ہون دے بعد ساڈے دین دی خدمت کرے گا. جناب عمر آ گئے رضی اللہ تعالی، بوا کھڑکایا، اگے بھن قرآن شریف پڑھ رہی ہے تے استاد پڑھاؤن لگا ہے، جے بوا کھڑکایا تے استاد کسے چھپ گیا، بھن نے چتنا قرآن پاک دا نسخہ وکھرا کر دتا تے آپ چپ کر کے بیٹھ گئے. بوا کھڑکا کے اندر وڑ گیا تے آکھن لگا بھن کی پڑھ دسو، اگے نہیں ویرا گلاں ہی کر دے سن، بھن مینوں کچھ بھوک لگی ہوئی ہے، بکرا دیتا چھوٹا جا لے جا نہیں ہے تسی کر دیو. بکرا ذبح کیتا جناب عمر نے، جس طرح کری دا ہوندا ہے کرن والے کردے نے، وڈیا ٹکیا جھٹکا کیتا، بھن نے پن دتا، سارا ہی عمر نو پڑا دتا، لے ویرا کھا رہا. نہیں بھن میں کلیا نہیں کھانا، نال رل کے کھانا. پچھلوں کس نے آخیا سی بھی جی ویکھ لے تے بھن تیری ایمان لیا چکی آ تو انہیں تیرے نال رل کے نہیں کھانا. مشرک تے مومن دوویں رل کے نہیں کھاندے، مشرک تے مومن دوویں رل کے نہیں کھاندے. ساڈا وکھریا ہونا گزارا، میرے ویر سچی گل ہے تم دسیے، اساں کلمہ پڑھ لے رسول اللہ کریم علیہ الصلوۃ والسلام دا، اساں کلمہ پڑھ لے اللہ پاک دا، اللہ دی توحید نوں مان لیا، تم مشرک تے تیرا ساڈا رلا ہن نہیں رہ گیا، کلا کھانا تے کھا لا، جناب عمر رضی اللہ لگا مارن تلوار، بھن اگے آ گئی، پھٹ وجا ایتھے، بھن زخمی ہو گئی، کہندی ویرا مینوں ہن بیوہ کر کے جائے گا، پر اچھا جو تیری مرضی کر لا، اسا رب رسول دے سامنے اپنے آپ پیش کر دیتا، جان جاوے جائے ایمان دا نقصان نہ ہو جائے، جو ہوندا ہی کر لا ویکھی جائے گی، اسی صبر کرن واسطے تیار. عمر سید پڑھئیے دی چھاتی تے بیٹھا سوچدا ہے، تے سوچدا ہے کی ہے، کہندا شاید کوئی نورانی رنگڑ ہوے، کدے میں جہنم وچ نہ جاواں، پوچھ کے تے ویکھاں گل کی ہے. معلوم ہوندا ہے سید دی چھاتی وچ جڑا نور ایمان نا اے دی چمک وجی تے عمر وچ وی اثر پے گیا، سوچن لگ پیا تے کہن لگا بہن دس گل کی ہے. رو کے آکھن لگا نی پہنا مینوں سنا، توں کی پڑھدی سے؟ کہن لگی تینوں میں سنانا نہیں، توں اس قابل نہیں. آخر لگا اچھا آپ پڑھتے میں سننا، کول بہ گیا تاہا دیاں ایتاں اجے پہلیاں ہی آئیاں سی، فاطمہ نے ویر تائیں پڑھ کے سنائیاں سی، فاطمہ نے پہ ویر تائیں پڑھ کے سنائیاں سی، سنیاں جائیں عمر پیا دیندہ دہائیاں سی، آنسواں نال پجی داڑی سردار دی چوک مدینے والے، روئی جان دیا وہادیاں ایت آئیاں واہ مانزلنا علیکر قرآن لتشقہ اللہ تذکرہ تلے میں یخشا، اللہ پر وہادیاں ایت آئے جے پہلی آئیاں سی، فاطمہ نے ویر تائیں یا پڑھ کے سنائیاں سی، رواں دا عمر پیا دیندا دہائیاں سی، اوے آنسواں دے نال پج گئی داڑی سردار دی چوک مدینے والے. آکھن لگا نی بھن مینوں پاپی نوں اس دربار چ لے جا جتھوں تینوں خیر ملیا. تے بھن کہن لگی
ਤੂੰ ਸਰਕਾਰ ਦਾ ਚੋਰ ਹੈ ਤੇ ਮੁਜਰਮਾਂ ਨੂੰ ਇਸੇ ਤਰ੍ਹਾਂ ਨਹੀਂ ਖੜੀਦਾ ਆਪਣਾ ਹੀ ਸਾਫਾ ਦਿੰਦਾ ਵੇਖੋ ਦਲੇਰੀਆਂ ਨੀ ਫਾਤਮਾ ਭੈਣ ਬਣ ਲਾ ਮੁਸ਼ਕਾਂ ਤੂੰ ਮੇਰੀਆਂ ਭੈਣ ਨੇ ਵੀਰ ਦੀਆਂ ਬਾਈ ਪਿਛਾ ਨੂੰ ਅਲੇਰੀਆਂ ਸਾਫੇ ਦੇ ਨਾਲ ਗੰਢ ਕੱਸ ਕੇ ਮਾਰਦੀ ਹੈ ਚੋਕ ਮਦੀਨੇ ਵਾਲੇ ਸਾਫੇ ਦੇ ਨਾਲ ਬਾਹਾਂ ਪਿਛਾ ਨੂੰ ਉਲੇਰ ਕੇ ਤੇ ਚੋਰਾਂ ਵਾਂਗੂ ਭਰਾ ਨੂੰ ਬਣਾ ਲਿਆ ਤੇ ਲੈ ਤੁਰੀ ਤੇ ਜਾ ਕੇ ਆਉਂਦੀ ਆ ਯਾ ਰਸੂਲੁੱਲਾ ਮੇਰਾ ਵੀਰ ਤੋਬਾ ਕਰਕੇ ਤੁਹਾਡੇ ਬੂਹੇ ਤੇ ਆਉਣ ਡਿੱਗਾ ਮੇਰੇ ਵੀਰ ਨੂੰ ਮਾਫ਼ ਕਰ ਦਿਓ ਜੱਗਾਂ ਦੇ ਪੀਰ ਨੇ ਫੜ ਕੇ ਸੀਨੇ ਨਾਲ ਲਾ ਲਿਆ ਜੱਗਾਂ ਦੇ ਪੀਰ ਨੇ ਫੜ ਕੇ ਸੀਨੇ ਨਾਲ ਲਾ ਲਿਆ ਤੇ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਕੋਲ ਉਮਰ ਨੂੰ ਬਹਾ ਲਿਆ ਅੱਲਾ ਤਾਲਾ ਦੇ ਪੈਗੰਬਰ ਨੇ ਜਨਾਬ ਉਮਰ ਨੂੰ ਕੋਲ ਬਹਾ ਲਿਆ ਉਮਰ ਨੂੰ ਚੌਧਰ ਮਿਲ ਗਈ ਉਮਰ ਨੂੰ ਚੌਧਰ ਮਿਲ ਗਈ ਆਲੀ ਦਰਬਾਰ ਦੀ ਹੈ ਚੌਕ ਮਦੀਨੇ ਵਾਲੇ ਇਹ ਜੇ ਉਮਰ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਕੁਰਾਨ ਪਾਕ ਸੁਣਿਆ ਮੋਮਿਨ ਹੋ ਗਿਆ ਆਇਆ ਮਾਰਨ ਸੀ ਤੇ ਦੇ ਆਪਣੀ ਜਾਨ ਗਿਆ ਤੇ ਇਮਾਨ ਦਾ ਸੌਦਾ ਖਰੀਦ ਕੇ ਤੁਰ ਪਿਆ ਹੁਣ ਹਜ਼ੂਰ ਨੂੰ ਕਹਿੰਦਾ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾਹ ਸਰਸਮ ਇਹ ਤੁਸੀਂ ਕੀ ਕਰਦੇ ਹੋ ਹੱਥ ਮੂੰਹ ਧੋਣ ਲੱਗੇ ਹੋ ਫਰਮਾਇਆ ਉਮਰ ਨਮਾਜ਼ ਲੱਗੇ ਆ ਪੜ੍ਹਨ ਅਰਜ਼ ਕੀਤੀ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾਹ ਇੱਥੇ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਨ ਲੱਗੇ ਹੋ ਖੁਦਾ ਦੀ ਬਾਤ ਕਰਨ ਲੱਗੇ ਹੋ ਫਰਮਾਇਆ ਹੈ ਉਮਰ ਸਾਨੂੰ ਉਹ ਲੋਕ ਬੈਤੁੱਲਾ ਵਿੱਚ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਨ ਨਹੀਂ ਦਿੰਦੇ ਇਸ ਵਾਸਤੇ ਅਸੀਂ ਇੱਥੇ ਪੜ੍ਹ ਲੈਂਦੇ ਹਾਂ ਅਰਜ਼ ਕੀਤੀ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾਹ ਇਹ ਤੇ ਫਿਰ ਗੱਲ ਮੈਨੂੰ ਵੀ ਵਾਰਾ ਨਹੀਂ ਨਾ ਖਾਂਦੀ ਵੀ ਅੱਲਾਹ ਦਾ ਰਸੂਲ ਮਸੀਤੇ ਨਮਾਜ਼ ਨਾ ਪੜ੍ਹੇ ਬੈਤੁੱਲਾ ਵਿੱਚ ਨਮਾਜ਼ ਨਾ ਪੜ੍ਹੇ ਜੋ ਲੋਕ ਬੁੱਤਾਂ ਦੀ ਇਬਾਦਤ ਬੈਤੁੱਲਾ ਚ ਕਰਨ ਤੇ ਰੱਬ ਦਾ ਰਸੂਲ ਘਰ ਦੇ ਵਿੱਚ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹੇ ਹੋ ਜਾਵੇ ਖਿਤਾਬ ਦਾ ਪੁੱਤਰ ਉਮਰ ਮੁਸਲਮਾਨ ਤੇ ਅੱਲਾਹ ਦਾ ਰਸੂਲ ਮਸੀਹ ਘਰ ਦੇ ਵਿੱਚ ਵੜ ਕੇ ਨਮਾਜ਼ ਨਾ ਪੜ੍ਹੇ ਨਹੀਂ ਯਾ ਰਸੂਲ ਮੇਰੇ ਨਾਲ ਚਲੋ ਅੱਜ ਬਾਂਗਾ ਮਿਲ ਗਿਆ ਅੱਜ ਨਮਾਜ਼ਾਂ ਪੜ੍ਹੀਆਂ ਜਾਣਗੀਆਂ ਬੈਤੁੱਲਾ ਦੇ ਵਿੱਚ ਜੋ ਹੋਵੇ ਉਮਰ ਆਪੇ ਚੱਲ ਜਾਏਗਾ ਐਸਾ ਅੱਲਾਹ ਪਾਕ ਨੇ ਇਸ਼ਾਰਾ ਤਾ ਫਰਮਾਇਆ ਤੁਰ ਪਏ ਨੇ ਦਰਮਿਆਨ ਦੇ ਵਿੱਚ ਨਬੀ ਅਕਰੀਮ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨੇ ਅੱਗੇ ਅੱਗੇ ਉਮਰ ਨੇ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਨੂੰ ਸੱਜੇ ਪਾਸੇ ਜਨਾਬ ਹਮਦਾ ਨੇ ਖੱਬੇ ਪਾਸੇ ਜਨਾਬ ਅਲੀ ਨੇ ਨਾ ਹਜ਼ੂਰ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਸਲਾਮ ਦੇ ਜਨਾਬ ਅਬੂ ਬਕਰ ਸਦੀਕ ਨੇ ਪਿੱਛੇ ਬਾਕੀ ਸਿਹਾਬਾ ਜਾ ਰਹੇ ਨੇ ਗਲੀਆਂ ਦੇ ਵਿੱਚ ਲੋਕੀ ਉਡੀਕਦੇ ਨੇ ਉਮਰ ਹੁਣੇ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲ ਸਿਰ ਲੈ ਕੇ ਆਵੇਗਾ ਲੋਕੀ ਉਡੀਕਣ ਡਹਿ ਰਹੇ ਅਜੇ ਹੁਣੇ ਐਲਾਨ ਹੋਣੇ ਵਾਲਾ ਕਿ ਲਓ ਜੀ ਸਾਰਾ ਪੁਆੜਾ ਖਤਮ ਹੋ ਗਿਆ ਜਾਂ ਵੇਖਿਆ ਤੇ ਉਮਰ ਨੇ ਤਲਵਾਰ ਖਿੱਚੀ ਹੋਈ ਆ ਤੇ ਅੱਗੇ ਅੱਗੇ ਤਲਵਾਰ ਚਮਕਾਉਂਦਾ ਤੇ ਲਹਿਰਾਉਂਦਾ ਤੁਰਿਆ ਆਉਂਦਾ ਲੋਕ ਕਹਿਣ ਲੱਗੇ ਹਾਂ ਉਮਰ ਕੀ ਜੇਕਰ ਇਹ ਉਮਰ ਇਹ ਕੀ ਕੀਤਾ ਈ ਤੇ ਕਹਿੰਦੇ ਨੇ ਪਰ ਰਸੂਲੇ ਖੁਦਾ ਈਮਾਨ ਆਵਰਦਮ ਮੈਂ ਅੱਲਾਹ ਦੇ ਰਸੂਲ ਦੇ ਤੇ ਈਮਾਨ ਲੈ ਆਇਆ ਯਾਦ ਰੱਖੋ ਜਿੰਨੇ ਮੇਰੇ ਨਬੀ ਵੱਲ ਗਹਿਰੀ ਨਿਗਾਹ ਨਾਲ ਵੇਖਿਆ ਇਸੇ ਤਲਵਾਰ ਦੇ ਨਾਲ ਉਹਦੀ ਗਰਦਨ ਨੂੰ ਉਤਾਰ ਦਿੱਤੀ ਜਾਏਗੀ ਮੈਂ ਮੁਸਲਮਾਨ ਹੋ ਗਿਆ ਬੈਤੁੱਲਾ ਵਿੱਚ ਗਏ ਨਮਾਜ਼ਾਂ ਪੜ੍ਹੀਆਂ ਤਹਿਲਕਾ ਮੱਚ ਗਿਆ ਸਾਰੇ ਮੱਕੇ ਦੇ ਵਿੱਚ ਪਿਆ ਜੀ ਹਾਂ ਮੈਂ ਵੀ ਅਰਜ਼ ਕਰ ਜਾਂ ਇਹ ਪਹਿਲਾ ਮੂਮਿਨ ਹੈ ਹਜ਼ੂਰ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਦੇ ਦਰਬਾਰ ਜਿਹੜੇ ਜਨਾਬ ਉਮਰ ਪਹੁੰਚੇ ਨਾ ਜਿਹਨਾਂ ਕਿ ਹਜ਼ੂਰ ਮੈਂ ਈਮਾਨ ਲਿਆ ਹਜ਼ੂਰ ਨੂੰ ਇੰਨੀ ਖੁਸ਼ੀ ਹੋਈ ਹਜ਼ੂਰ ਉੱਚੀ ਸਾਰੀ ਫਰਮਾਨ ਨਾਰਾ ਹੈ ਤਕਬੀਰ ਸਾਰੇ ਸਿਆਬਾ ਨੇ ਆਖਿਆ ਅੱਲਾਹ ਇਹ ਪਹਿਲਾ ਨਾਰਾ ਜਿਹੜਾ ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਆਪਣੀ ਜ਼ੁਬਾਨੀ ਮਾਰਿਆ ਉਮਰ ਦੇ ਈਮਾਨ ਉੱਤੇ ਬਾਕੀ ਸਾਰੇ ਆਪਣੇ ਆਪ ਆਏ ਤੇ ਉਮਰ ਨੂੰ ਰਸੂਲ ਨੇ ਮੰਗ ਕੇ ਲਿਆ ਯਾ ਅੱਲਾਹ ਇੱਕ ਮੰਗਵਾ ਦੇ ਛੱਡੇ ਕਿਹੜਾ ਦੋ ਉਮਰਾਂ ਵਿੱਚੋਂ ਇੱਕ ਉਮਰ ਦੇ ਦੇ ਯਾ ਤੇ ਹਿਸ਼ਾਮ ਦਾ ਪੁੱਤਰ ਹੈ ਅਮਰ ਅਮਰ ਬਿਨ ਹਿਸ਼ਾਮ ਜਿਹਨੂੰ ਅਸੀਂ ਅਬੂ ਜਾਹਲ ਆਨੇ ਯਾ ਤੇ ਇਹ ਚੌਧਰੀ ਦੇ ਦੇ ਤੇ ਯਾ ਉਮਰ ਬਿਨ ਖਤਾਬ ਉਹ ਚੌਧਰੀ ਦੇ ਦੇ ਯਾ ਅੱਲਾ ਜਦ ਤੱਕ ਕੋਈ ਚੌਧਰੀ ਨਾਲ ਨਾਲ ਮੇਰਾ ਗੱਲ ਗਾਂ ਤੁਰਨੀ ਨਹੀਂ ਤੇ ਜਿਸ ਵੇਲੇ ਇਹੋ ਜਿਹੇ ਚੌਧਰੀ ਦੋਵੇਂ ਮਸੀਤੇ ਬੜੇ ਹੁਣ ਫਿਰ ਗੱਲ ਗਾਂ ਕਿਉਂ ਨਾ ਤੁਰੇ ਹੈ ਅੱਲਾ ਤਾਲਾ ਇਹੋ ਜਿਹਾ ਚੌਧਰੀ ਨੂੰ ਮੋਮਨ ਬਣਾ ਕੇ ਰੱਖੇ ਸਾਡੀ ਸੱਚੀ ਗੱਲ ਦਿਲੀ ਦੁਆ ਹੈ ਯਾ ਅੱਲਾ ਇਹਨਾਂ ਲੋਕਾਂ ਤੇ ਕੋਲੋਂ ਇਸਲਾਮ ਦੀ ਖਿਦਮਤ ਲੈ ਇਹਨਾਂ ਨੂੰ ਦੀਨ ਦੀ ਖਿਦਮਤ ਕਰਨ ਦੀ ਤੌਫੀਕ ਅਤਾ ਫਰਮਾ ਜਿਹੜੇ ਦੁਨੀਆ ਤੋਂ ਤੁਰਨ ਤੇ ਫਿਰ ਵੀ ਚੌਧਰੀ ਬਣ ਕੇ ਤੁਰਨ ਇੱਥੇ ਲੋਕ ਸਲਾਮਾਂ ਕਰਦੇ ਉੱਥੇ ਫਰਿਸ਼ਤੇ ਸਲਾਮਾਂ ਕਰਨ ਆਖਰ ਦੀ ਨਜਾਤ ਹੋ ਜਾਵੇ ਅੱਲਾ ਤੌਫੀਕ ਨਸੀਬ ਫਰਮਾ ਯਾ ਅੱਲਾ ਦੋਵਾਂ ਉਮਰਾਂ 'ਚ ਇੱਕ ਉਮਰ ਦੇ ਜਿਸ ਵੇਲੇ ਵੇਖਿਆ ਤੇ ਉਮਰ ਬਿਨ ਖਤਾਬ ਦਾ ਗੁਣਾ ਪੈ ਗਿਆ ਹਜ਼ੂਰ ਖੁਸ਼ ਹੋ ਗਏ ਫਰਮਾਇਆ ਇਹ ਉਮਰ ਆਪ ਨਹੀਂ ਆਇਆ ਇਹ ਲਿਆਂਦਾ ਗਿਆ ਹੈ ਮੈਂ ਦੁਆਵਾਂ ਮੰਗਦਾ ਸਾਂ ਅੱਲਾ ਪਾਕ ਨੇ ਇਹਨੂੰ ਭੇਜ ਦਿੱਤਾ ਹੈ ਮੇਰੇ ਬਜ਼ੁਰਗੋ ਇਹ ਜੇ ਉਮਰ ਕਿ ਹੁਣ ਇਨਕਲਾਬ ਆਇਆ ਤੇ ਕੀ ਕਹਿੰਦੇ ਮੇਰਾ ਦਿਲ ਕਰਦਾ ਹੈ ਐ ਅਬੂ ਬਕਰ ਸਦੀਕ ਤੇ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾ ਮੇਰਾ ਦਿਲ ਕਰਦਾ ਹੈ ਨੇਕੀ ਦਾ ਹੁਕਮ ਜ਼ੋਰ ਨਾਲ ਜਾਰੀ ਕਰਾਂ ਤੇ ਬੁਰਾਈ ਨੂੰ ਜ਼ੋਰ ਨਾਲ ਖਤਮ ਕਰਾਂ ਤੇ ਆਪ ਪੁਰਾਣੇ ਕੱਪੜੇ ਪਹਿਨ ਕੇ ਦੁਨੀਆ ਤੇ ਦਰਵੇਸ਼ਾਂ ਵਾਂਗ ਦਿਨ ਗੁਜ਼ਾਰ ਲਓ ਕੋਲ ਜਨਾਬੇ ਉਸਮਾਨ ਬੈਠੇ ਸੀ ਕਹਿੰਦੇ ਨੇ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾ ਮੇਰਾ ਵੀ ਦਿਲ ਤਿੰਨਾਂ ਚੀਜ਼ਾਂ ਨੂੰ ਕਰਦਾ ਹੈ ਅਖੇ ਤੇਰਾ ਕਿਹੜੀਆਂ ਕਿਹੜੀਆਂ ਸ਼ੈਅ ਨੂੰ ਦਿਲ ਕਰਦਾ ਹੈ ਕਹਿੰਦੇ ਨੇ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾ ਮੇਰਾ ਜੀ ਕਰਦਾ ਹੈ ਇਸ਼ਬਾਉਲ ਜੀਆਨ ਭੁੱਖਿਆਂ ਨੂੰ ਰੋਟੀ ਖਵਾਉਂਦਾ ਰਵਾਂ ਕਿਸਮਤੁਲ ਉਰੀਆਨ ਨੰਗਿਆਂ ਨੂੰ ਕੱਪੜੇ ਪਹਿਨਾਉਂਦਾ ਰਵਾਂ ਵਾ ਤਿਲਾਵਤੁਲ ਕੁਰਾਨ ਤੇ ਕੁਰਾਨ ਪਾਕ ਦੀ ਤਿਲਾਵਤ ਕਰਦਾ ਰਵਾਂ ਇਹ ਤੇਰੀ ਸ਼ੈਅ ਮੈਨੂੰ ਪਸੰਦ ਜਨਾਬ ਅਲੀ ਕੋਲ ਬੈਠੇ ਸਨ ਕਹਿੰਦੇ ਮੈਨੂੰ ਵੀ ਤੇਰੀ ਸ਼ੈਅ ਬੜੀਆਂ ਪਸੰਦ ਲਓ ਇਹ ਸਭ ਕੁਝ ਯਾਦ ਕਰ ਲਓ ਤੁਹਾਨੂੰ ਸਾਰਾ ਦੀਨ ਮਾਲੂਮ ਹੋ ਜਾਏ ਕਿਹੜੀ ਕਿਹੜੀ ਸ਼ੈ ਆਪ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਅਲ ਖਿਦਮਤੁਲ ਜ਼ੈਰ
پرونے آتے رہن جڑے نواقف نے، میں انہوں کی خدمت کرتا رہا، مسافران دی، بیگانیاں دی، نواقفان دی، کوئی بھی آ گیا لنگر جاری رہے علی دا تے روٹیاں کھاندے رہن، الخدمت النزیف مصوم ہوں گے سیف، گرمی دے دن لمبے ہون تے نفلی روزے رکھ رکھ کے رب نوں راضی کردا رہا، بس ضرب ہو بے سیف ہتھاں دے ہتھ وچ تلوار ہوے تے کفار نال جنگ ہوے، جنگ کردا رہا، جہاد دیاں توڑا تومدیاں تے رب رب راضی ہوندا رہے، رہ کم مینوں اے پسند رہے، جن پنجاں نے اپنی اپنی سلا رہی نا، تے جبریل کو بھی ویکھ کے رہیا نہ گیا، او بھی بھجیا آیا، اے یا رسول اللہ مینوں اللہ پاک نے کلیا سلام آخ دے خدا تعالی تے فرماؤں نے جبریل جا تم بھی اپنے تین دسیا، یار سولا جی میں انسان ہوا نا دنیا ہوتے تے میں آ تین کام ضرور کرا کروں، معلوم ہوں فرشتہ کا انسان بننوں بڑا جی کرتا پر بچے کو بڑھیا نہیں جاتا، اسی نوری بننوں کالے پے ہیں، وہ بشر بننوں چاہتے، دیکھو کہے کہے آنے بہانے والا بن کے آن ڈے، لو تو لائے تو بچارے کس طرح اوکھے سوکھے ہو کے بشر بن کے آئے، جی روٹی رکھی تو پھر کھاوے کہڑا، کھاوے کہڑا، وہ پن کے لیا ابراہیم علیہ السلام گوشت چنگا بھلا کڑشا وجے دیجگی وچ، پھر آخر پوجتا ہوگا وہ تو ہمکار بھی آتا ہوگا مشکل بھی آتا ہوگا، پر انہوں نے کی پتا بھی ایک آدھی خوشبو ہے تو انہوں نے کی پتا خراب کیوں ہونے دیا ہے، ان بندے انسان بنے ہوئے جڑے پن بنا کے لیا کے اگے رکھا تو چپ کر کے بہر بھی تھوڑی یہ کی کرنا ہوں، بشر بنے ہوئے پر کالے پہ ہیں کالا سواد ہے، آنے آپ آنا بشر بن کے ایک بار ایک بار آئے کتنے چلے ہو، اگے جا جبریل تو مریم والے چنگا پلا بندہ بنیا ہے، تے مریم گھبرا گئی تے آخر لگے میرے کو نہ گھبرا اتوں اتوں ہی ہوں میں اتوں تو بشر نہ گھبراؤن کی کوئی لوڑ کی، بشر بنے بچارے، یا اللہ ان انسانوں نے تے دنیا دے دی سانو آخرت دے دے، پر میں نہیں دنیا بھی انہوں واسطے تے آخرت بھی انہوں واسطے، تو ہی تو خادم ہو نوری تے بشر دے خادم نے، تے بنا لو بشر بشر و نوری پیغمبران بشر دے نوری خادم نے، تے بنایا جا رہا پیغمبران نوری یعنی بشر دا خادم، الٹی گستاخی نعوذ باللہ من ذالک، یا رسول اللہ جے میں کتے انسان ہوندا تے میں تین کام کریا کرتا، فرمایا جبریل کیڑا کیڑا کر دوں حضور، ایک تے میں یہ کردا جتھے چوراہے ہوندے نا چورستے جتھوں لوکی راہ بھول جاندے بخارا سجے جانا ہے کھبے جانا ہے کدھر جانا، ایک کری میں عشاء ویلے بڑی دور کتے گیا اڈے تو اتریا تے اگوں راہ نہ لبے سات میل جے پینے ترنا سی عشاء پیچھے لوگ سوندے گئے، میں پوچھا بھی رستہ دس دو اس پنڈ کا، میرے دسیا پہ سیدھے رکڑے کر کر تر آیا جنگلے جنگل، میں جتی لا لی ایک میل بجیا ایک میل تریا پھر بجیا پھر تریا، ایک یہو جہا رستہ آ گیا جی جیسے چار راہ پاٹ چکے ہیں، میں سوچا بھی ہوں کدھر جاؤں، ایک مسئلہ آیا کہ اسے بانگ دے دو، بانگ دے کے شاید کوئی بندہ آکے گا کہ یہ ایسے رکھے پاگل بانگا دن دیا ہے، کوئی تو کوئی پوگ نہ کسی پاس، خیر میں ارادہ ہی کرنا بانگ دن کا، ایک پاس کتنے کے پونکن کی آواز آئی، میں کہ ادھر آبادی ہوئی، جس ویلے بندہ بھولنا ہوا نا تو راہ نماز تو بڑا ہوتا ہے، جی کوئی راہ دس دے رہے یا رسول اللہ جی بندہ بھولے تو میں انہیں چوکاں چورستیاں کلی پا لوا تو رائیاں راہ دسیا کرا، یہ سب تو بڑا کام، ایک تو دوسرا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جنہ کے جی بہتے اجانے اپرادھ کر دے تو کمائی تھوڑی ہے، آم میں کمایا کرا اپنے کھان جو گھر رکھا کرا باقی سارا انہوں نے دے دیا کرا، لو برا تاری خرچ تاری آمدن کٹ ہے تو خرچ بہت ہے، یہ آ لے لو میرے کو میرا گزارا ہوتا جانا تاری کمی نہ ہو، منصوبہ بندی کی میری لوڑ کوئی نہ رہے، یہ انہیں مرتے اسی بھی غریباں اپنے کو جانا واد دے دیے ٹیكے لاؤ اجانے ہی نہ جمن بھڑا علاج لو ہٹا لو، جن نے سلسلہ شروع کیا ہی نا وہ نوہ دے کر جوڑا کٹا ہی جمیا ہٹا لو، پیچھے جائے ایک آدمی وہ بڑے علاج کرائے بڑے علاج کرائے، جدو پیدا ہون دو کٹھیاں لڑکیاں پیدا ہون اخیر آک کے تے گھر ہی چھڈ کے تر گیا، پکا پکا زنانی چھڈ کے تر گیا، وہ کسوگی نہیں لبھی تے میں اس گھر وڑدا نہیں جتھے کڑیاں کٹھیاں جوڑا جوڑا آن ڈیاں، تیرا آلہ منصوبہ بند پیدا کرنے والا خدا ہے، جیسا علاج کی سوچا ٹیكے لاؤ، تو جبریل علاج کی دستا ہے بھائی جنہ کے کول بہت رسک ہے نا وہ بہت جیاں والے اپنے کو دئی ہونا گزارا ہی کرنا، دنیا کے چار دن رہ کے ٹر جانا ہے کہ وہ جا گورے غریباں پہ نظر ڈال بے عبرت، جا گورے غریباں پہ نظر ڈال بے عبرت، کھل جائے گی تجھ پہ تیری دنیا کی حقیقت، عبرت کے لیے ڈھونڈ کسی شاہ کی تربت، عبرت کے لیے ڈھونڈ کسی شاہ کی تربت، پھر پوچھ اسے کہ کہاں ہے تیری شان حکومت،
کل تجھ میں جو غرور بھرا تھا آج کہاں ہے؟ اے کاسا سر بول تیرا تاج کہاں؟ جا کے قبراں دے کول کھلو کے ویکھتے سہی نا پھر کتھے پئے نہیں کہ جی اپنے کو چار پیسے جڑے واجو نے یہ دے دے غریباں نوں تے او غریب تیری چھاں بن جان گے تیری واڑ بن جان گے بنا لیا کوٹھا جدھر ڈرے گا پہلا سوتے دے اُتے اپنے مال کو تے دے گے جی تے جدھر چھڈ کے جاواں گے اُدھر کوٹھے نوں ویکھ کے رواں گے کہ وہ اتنا ہسدیاں نے تے بڑیاں مخول کرن نے جاؤ جی ساڈے ہور بتھیرے جاؤ جاؤ ایک ساڈے مالک ہور بتھیرے ہر ہر قیامت امار تے نو ساخ رفت و منزل بدیغ رے پرداخ ماں دگر ہم چنو ہوا سے بہی عمارت بسر ہم رب کسے یا رسول اللہ جی منو اللہ تعالی انسان بناؤں دا تے میں غریباں دے واسطے اپنی کمائی جو کافی حصہ کڈیا کردا ایک دوسرا تے تیسرا یا رسول اللہ جی بندے ماڑے ہو نا برادری وچوں میں انہاں دے گھر جا کے انہاں تسلیاں دیا کردا السلام علیکم آ کے کردا ماڑے نو جیسے تگڑا بندہ السلام علیکم آ کے نا غریب نو جیسے امیر آدمی السلام علیکم آ کے نا محکوم نو جیسے حاکم السلام علیکم آ کے نا ماتحت نے جیسے افسر سلام والا ایک ماکھے نا وہ پھل پھل کے پہاڑ ہو جانا میاں بیوی دوے گلا کر دیں بڑی خوش قسمت آ ساڈے گھر اج چودھری نہیں آئے گی ابھی بڑے خوش قسمت ساڈے گھر اج پتہ ہی سیٹھ نہیں آئے گی آ ساڈی کنی خوش قسمت پہاڑ ہی لگ گیا جناب ساڈے گھر تو نرائن آ گئی ہے ساڈی قسمت جاگ پی وہ ایک دن پھل پھل پہاڑ ہو جانا یہ تگڑا بندہ ماڑے کے گھر جان لگتا ہے انہوں پیار کرن لگتا ہے انہوں تسلیاں دین لگتا ہے جایا کرو غریباں والے انہوں نے حالات پوچھا کرو جبریل آدھے نے تیسرا کام میں کریا کروا تین نے کہا کہ نا جبریل پہ جاندہ ہے آکھا لگا یا رسول اللہ اللہ پاک نے فرمایا سی پہ آپ نے تین دس کے دے میرے بھی تین دس ہی ہیں نوٹ کر دو حدیث مصطفیٰ منبحات ابن حجر نے علامہ ابن حجر نے ساری درج کیتی ہے کہ محافظ شاہ صاحب نے دسیا میرے کو تنبیہ الغافل ان دے وچ بطور حوالہ دے ذکر کیتی گئی ہے ساری تے منبحات ایڈی موٹی کتاب ہے جے وچوں نے روایت لے آندی اے جبریل خدا تینا چیزیں کیڑی نو پسند کردا ہے فرماندے نے اللہ تعالی فرماندا ہے اے میرے پیارے پیغمبر جس نے کسی بندے نو فاقہ آ جائے تے حرام دی غذا لبدی ہوے تے حرام نہ کھاوے تے فاقے نو برداشت کرے او فاقہ مینوں بڑا پیارا لگدا ایک تے دوسرا اپنے خرچ تو وادو جڑا خرچ ہے اپنے گھر دا رکھ کے دے وادو میرے نام تے غریباں مسکیناں نو ونڈ دے او خیرات مینوں بڑی پیاری لگدی ہے تے تیسرے ایک بندہ جس نے گناہ کر بیندا ہے سارے اسی پاپی ہیں گناہگار ہیں کچھ نہ کچھ سٹ ہوندا ہی رہندا نا جو بندہ رات نو جس نے گناہ اپنے سوچدا ہے تے نادم تے شرمندہ ہو جاندا ہے میرے گناہ بڑے نے آخر شرمندیاں ہو گئے تے ڈر دے مارے ایک اثرو ڈیگ دیندا ہے او ندامت دے مارے جڑا اثرو ڈیگدا ہے مینوں اثرو ایڈا پیارا لگدا ہے اللہ فرماؤندا سارے گناہ میں اس اثرو دے پانی وی ساری صاف کر دیندا اللہ نادم آدمی جڑا شرم دا مارا اتھوں گران لگ پیندا رون لگ پیندا اللہ پاک فرماؤندا تیرا رونا مینوں بڑا پسند آؤں ہے اے رون والی اکھ میں جہنم دے حرام کر دوں یا رسول اللہ اللہ پاک نے تیرے شے بڑیاں پسند ہیں میرے پیغمبر نے سید کائنات نے اے ہو جی اپنی سوسائٹی بنا لئی اے ہو جی ساتھی تیار کیتے جنہوں نے دنیا پیاری لگ دی نہیں محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم اے ساری آیت جو میں پیچھے بیان کر چکے ہیں خدا ملخص ہے خدا ڈبے لباب ہے فرمان دے محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار الامر بالمعروف والنہی عن المنکر اشداء علی الکفار رحماء بینہم الخدمت للضعیف والصوم بالسیف والضرب بالسیف فرمایا والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعاً سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا قرۃ عینی فی الصلاۃ تراہم رکعاً سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل اللہ کریم مینو تے تانوں سبحان اپنے پیارے آقا سید کائنات محمد الرسول اللہ نے ارشادات کے عمل دی توفیق نصیب فرمائے سونی زندگی بناؤ اسلام دے مذاق سوسائٹی اپنی ٹالو جی وہ میں لگا ہاں ذکر کرنا ہے تم کتا پل گیا ہوگی ہے جسے میں آیا ہاں نا کہ محمد الرسول اللہ محمد اللہ رسول نے جرین علی کوڑ بے گئے وہ بھی پاک ہو گئے کیوں بلا
کہ آپ بڑا چنگا ہے، آپ بڑا سونا ہے، آپ بڑا پاک ہے، آپ دے وچ عیب کوئی نہیں، آپ خوشبودار ہے، آپ دی زندگی بڑی سونی ہے، تے جڑا کول پہ گیا وہ بھی سونا بن گیا، چنگے دے کول بندہ پہ گیا وہ بھی چنگا بن گیا، نیک دے کول بد پہ گیا وہ بھی نیک بن گیا، اور بزرگاں دے کول پیڑا پہ گیا وہ بھی بزرگ بن گیا۔ صحبتِ سالے ترا سالے گناد، صحبتِ تالے ترا تالے گناد۔ حضور دے کول لوگ بہ گئے کیونکہ حضور نے کیا خوبیاں سن کیڑیاں تو سن لو۔ بچپن دا زمانہ اور نہ گڈی پتنگا غبارے نفاقے، میں صدقے کدی نہ کبوتر اڑائے، نہ مٹی اڑائی، نہ کنڈے کھلارے، نہ روڑا نہ رپا نہ روڑے چلائے، نہ تتر بٹیرے، نہ بلبل چکورا، نہ بجڑے، نہ کتے، نہ ککڑ لڑائے، نہ دن ویلے سرما۔ اللہ ایک ماچھی تے ایک سید، دو نے کتیاں دی لڑائی کی تھی آپ شاہ جی مبارکہ ہوں تو آنو۔ اچھا جی اخبار جب آ کے آیا ماچھی کا کتا تگڑا سی تے سید نے بھی چنگا پالیا ہی نیا جانو جی کھڑا کر تے لڑائی ہوئی دو کتیاں دی، سید دے کتے نو ماچھی دے کتے نے وہ مار ماری، بھلا اوتھے پیری پیری دی زمین انہیں وہ مار ماری کتے نو تباہ کرتا، فرق سید نہ منے، کتے ڈا کھا لی پر سید نے ڈا نہ ہی کھا لی۔ سید آکھن لگا ماچھی آ تو میرا تو کھا، تو اپنے کتے دے لاکھ کتے کو کھٹی چیز مری ہے، ابھی تو انہوں کو پتہ لگا ہے کہ میرے کتے نے پہلی بری چک ماریا نا تیرے تیرے کتے نے، تیرے دند کھٹے ہوئے دوجی منہ کیتا ہی نہیں ادھر۔ آکھن لگا توبہ توبہ شاہ جی، میں تہاڈے نال دھوکھا کر کے نجات ہو رہا ہاں، میں لے نجات والے ہی رہو کام دیکھا کیا سن نجات والے کرن ڈے، میں نجات ہو رہا ہاں۔ شاہ آکھن لگا لا میں تینوں دسنا، سید گاہ ہو گئے نا تے ماچھی دے کتے دے لک تے ہاتھ پھیر گئے ہوں کر کے ہاں جی، تے چل ٹکڑا نے کھٹا اینا سن بخشونا جی کیا مطلب خیر نال دیکھا ہے کھٹا اس نے نخرا نخرا کر کے کچھ اپنے کتے کی امداد کر ہی دیتی، پیر نے اپنے کتے کی مدد سبحان دے تو میرا نبی ایویں گل آ گئی۔ فرمانے نہ تتر بٹیرے، نہ بلبل چکورا، نہ بجڑے، نہ کتے، نہ ککڑ لڑائے، نہ دن ویلے سرما، نہ شوکت، نہ شانہ، اور ننگے بدل ہوئے، نہ بودے رکھائے، گیا بچپن آئی سونی جوانی، میں صدقے میرا پیر انج کر کے ریا کنج کر کے، کیوں آیا محمد صلی اللہ علیہ وسلم کی ویندا سی اوتھے، کیوں اوتھے کھڑا سی کسے نے نہیں کہیا۔ اللہ تکبیر، حضور پاک اتے کسے سسرے اعتراض کیتا ہی نہیں کہ محمد اس گلی کیوں گیا سی صلی اللہ علیہ وسلم، اوتھے تو کھلوتے سی صلی اللہ علیہ وسلم، اوتھے کیوں گلا کر دے سی۔ ایک عورت آپ لوگ کہیں دیئے یا رسول اللہ میں ایک گل کرنی ہے، فرمایا کر لا، اخی جی ذرا کو لامے ہو کے سن لو، جناب نے فرمایا محمد بیگانیاں عورتوں نال کدے لامے نہیں ہویا صلی اللہ علیہ وسلم، بالکل پاک صورت تے پاک سیرت، اتوں بھی بے عیب تے وچوں بھی بے عیب، دیکھو جا پاک دے نال جڑا مل جائے وہ بھی ہو جائے پاک، وہ بھی ہو جائے بے عیب۔ اللہ پاک تعریف کیوں نہ صحابہ دی کرے، فرمایا میرے نبی نو اے جا ساتھی مل گئے جیوے آپ اچھا اوے میرے نبی دے صحابہ اچھا، اینا اچھا انہوں مقام مل گیا۔ اللہ کریم جل جلالہ حضور دا ساتھ سانو بھی ایویں نصیب ہو، ایویں دے ہدار رل کے نا، اور ساڈے کول اے قرآن پاک ہوے تے ساڈے اعمال اتنے گندے ہو، ساڈے کول نبی پاک دا نام ہوے تے ساڈی کرتوت اتنی پیڑی ہوے، سارے کو حضور دا دین ہوئے تے سری اسی آپ ہی لڑ دے ہوئیے نہیں، صحابہ حضور دے وجود نال ملے سن، اسی حضور دی تعلیم نال ملنے ہیں، اوتھے رنگے گئے خدا سانو اتھے رنگے گئے، انشاءاللہ قیامت دن شفاعت ہو جائے گی۔ اللہ تعالیٰ کو دعا کرنا ہے اللہ میرے آ پھر موقع ملے نہ ملے شاید تیرے علم وچ خدا بندہ کیسے حالات آئندہ آ جانے، زندگی دا کسے نو پتہ نہیں، کسے چشمے کیا ہے نا کہندا ہے